بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں سارے ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہوائے۔ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ تے عرض کرینے ہیں کہ جیڑھے نے ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو، لائک کر گھنو۔ اڄ دی کرینے ہیں مزیدار ویڈیو، جیویں ہر ویڈیو وچ تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے۔ ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ گوبھیاں بڑے نے۔ پہلے ݙیہدے پئے وے تاں کشے کائنی، اے ہل مریج ڳئے نے تاں۔ ہل ماری پئے۔ تے ماشاءاللہ صبح صبح the time ہے پیا، اڄ نماز ادا میں نہیں کر سڳی۔ کیوں نہیں کر سڳی؟ او وی ݙسیندی آں تہاکوں۔ نماز ادا ایں نہیں کر سڳی کہ اتھاں لوڈ شیڈنگ اتنا ہے دیہات اچ، اساں نال ہمسایاں کولوں گھدی ہے تار۔ تے اتنا لوڈ شیڈنگ ہے، ساری رات مچھر اتنا زیادہ ہے تے گرمی رات تاں حد مکئی کھڑی ہے گرمی دی۔ تے ساری رات نندر نہیں، منہ ہی سجا ٻیٹھے ݙیہدے پئے صرف۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ ٻیٹھے ہیں حالی پکھیاں دی چھاں، پکھیاں دی ہوا تے چھاں تے آدمی۔ تے فیضو تیاری کیتی ٻیٹھے تے ویندا پئے پل قمبر تے۔ کیاں کم دی؟ ٹوٹی ودی ہے۔ منڈی دا شغل لکھیا تاں کوئی پتہ کوئی پہاڑوں مل ونڄے۔ قربانی دا اے کم۔ ݙے دے منڈی دی کوئی۔ منڈی تے ویندا پئے، منڈی تے۔ گرمی ٻہوں زیادہ ہے، ٻہوں زیادہ گرمی ہے بھائی، ٻہوں زیادہ۔ تے میں ٻل گھتی کھڑی ہاں تنور وچ روٹیاں واسطے، روٹیاں پکا گھدی میں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ اٹا شٹا ہی میں مل گھدے، ٻیا کم کر گھدے، صرف ہک برتن دھوݨے، جھاڑو وغیرہ وی لا گھدے۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ ٹائم تھیندا پئے 10 دا، 10، 10:15 the time ہے۔ تے ہک ڳالھ ٻئی، تے جیڑھے میرے چینل کوں سپورٹ کیتی پئن، میں انہاں کوں دل نال شکریہ ادا کرݨا چاہنی ہاں کہ ٻہوں زیادہ ساکوں سپورٹ کریندے پئن۔ شکریہ، مہربانی۔ تہاݙے ہک سبسکرائب کرݨ نال ساݙی زندگی دے مسئلے حل تھی سڳدن تے میں انہاں دی ٻہوں شکر گزار ہاں۔ فائنلی تنور چٹا تھی ڳئے۔ ایݙو تھوڑا کالا ہے، لیکن میں ایݙو ݙو روٹیاں ݙو ݙو کر کے لیساں، کیونکہ ٻالݨ ہے کائنا، گزارا کرݨے۔ تے ایݙو کالا ہے پیا، اے حالی تنور ٻیا منگدے کاٹھیاں، لیکن کاٹھیاں کائنی، بس ایندے گزارا کریساں۔ ایں سائیڈ توں ݙو روٹیاں لڳ ویسن تے لا گھنسوں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ توبہ، ٻہوں گرمی ہے، ٻہوں گرمی ہے، ٻہوں زیادہ گرمی ہے۔ نہ ہوا چلی کھڑی ہے۔ ݙوجھی تریجھی مارے ٻہوں زیادہ گرمی ہے، لیکن اڄ تاں حد مکئی کھڑی ہے، کل کولوں ہی زیادہ ہے اڄ۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے میں کم شم کر گھدن گھر دے، ہݨ ذری چھاں تے ٻیٹھی ہاں، پسینہ سکیندی ٻیٹھی ہاں تے سہی کڈھدی ٻیٹھی ہاں۔ فیضو آیا ٻیٹھے، تے اساں روٹی واسطے ٻیٹھے ہاسے، روٹی پکی پئی، بھاڄی کائنا ہئی تے گھن آئے ہوٹل توں، دال پکی ہوئی۔ امب گھدی ودے اپݨے واسطے۔ امب گھدی ودے میں کے۔ ایکوں امب نال روٹی بھاندی ہے۔ ٻالیں کوں بھاندی ہے، میکوں نہیں بھاندی۔ ٹھیک ہے۔ اے ہݨ ہوا چلی ہے، پہلے تاں بند تھئی کھڑی ہے۔ ٹائم تھیندا پئے 2 دا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو، روٹی کھاؤ، آؤ۔ میرے ویورز کھاندے وے تاں آؤ۔ دال میں پا گھناں۔ ٻالیں دی پا رکھاں۔ ٻال کس نال کھاسن؟ کھاسن نہ بھاڄی نال۔ او میرے ویورز کھاندے وے تاں ست بسم اللہ۔ ہل لڳدا ودے، روٹر لائی ودے۔ تے چاولاں دا رقبہ بݨدا پئے تے چاولاں دا پلا کھاٹا کر کے تے اتوں والا ہل ایہو کریسن۔ گݙی روٹر مریندی ودی ہے۔ ولا اتوں بیجا چھٹیسن، ولا اتوں ایہو کریسن۔ تے اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو ہئی، پسند تہاکوں آئی ہووے تاں لائک ضرور کر چھوڑا، لائک تاں بݨدے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے، آمین ثم آمین۔ تے ٹائم تھیندا پئے تقریباً 4 دا، ہݨ گھر شر دا کم کرݨے آئے۔ اللہ حافظ، اڳلی ویڈیو وچ ملسوں۔